هڪ سور ڇتو ڪيو آ، ٻيو اڃ ڇتو ڪيو آ. اي زينت، او زينت، امڙ پاڻيء جو چڪو ته پيار. او زينت! الائي ڪاڏي وئي ڇوڪري. اي ڦاپو، او ڦاپو، اي ڦاپو اٿي پاڻي جو چڪو ته پيار. آء ڇا الله! آڌي رات جو وري ڪي ڇا سجهيو اٿئي جو دانهون پيو ڪرين. ننڊ جون گوريون مس مس کاڌيون، مس مس ڪا اک منهنجي لڳي هئي، وري اهي دانهون شروع آهن. ان ڇوري کي ڇو نٿو اٿارين؟ ڇا ڪيان، مون کي ڏاڍي اڃ لڳي آ، شايد ٽڪين جي باهه کان اندر سڙي ٿو پيو. تون آهين ته پوء انهيء پاڻي ڍڪ جي لاء ڌيء کي ڇو نه پيو جاڳائين؟ ضروري هو ته مون کي تون سڏين. زينت کي کوڙ سڏ ڪيم، پر جواب ئي ڪونه ڏنائين. مجبورن توکي اٿارڻو پيو. وري انهيء به ٽڪيون کاڌيون آهن ڇا، جو بيهوش ٿي وئي آهي، اٿي ئي نٿي. ڏس ته آئون ڪيئن ٿي ڇڪي اٿاريانس. ملئي ٿو توکي به پاڻي، ان ڇوري کي ڏسانس. اول هيء زائفان به ڪانه سڌري. پاڻي جي چڪو پيارڻ ۾ به ٻرو ٿو چڙهيس. سانوڻ، او سانوڻ، سانوڻ قهر ٿي ويو، قهر ٿي ويو، هو اتي ڪانهي. ڇا ٿي ويو آخر، ايڏيون دانهون ٿي ڪرين؟ زينت کٽ تي ڪانهي. ها. صالح! او صالح! آيو آيو سوڍو آن. ها ها مان سوڍو آهيان پر يار تون جلدي اچ. اچان ٿو اچان ٿو. ڪي حال احوال سوڍا هن ٽيم تي هينئر هتي؟ صالح مان چاچي شام رات جي گهر ڏانهن پهچان. يار لڳي ٿو ته دشمن پنهنجو ڪم ڪري ويا. وار ڪري ويو؟ ڇا مطلب آ؟ يار صالح گهر ۾ ڪوئي به ڪونه هيو. مان جو ويم ته گهر کي تالو لڳو پيو هو. ڀت ٽپي اندر ويم ته اندر ته ائين سڀ سناٽو لڳو پيو هيو. ڇوڙا ڪٿي ائين ته ناهي ته چاچي شاهه مراد وارا پاڻ مرادو گهر خالي ڪري ويا هجن. خدا خير ڪري پر يار مون کي نٿو لڳي. مون کي ائين ٿو لڳي ته ڪو واقعو ڪري ويو آ. سوڍا جيڪڏهن گهر تي ٿي هجي ها ڪا ته سڄي ڳوٺ کي فائرنگ جا آواز ٻڌڻ ۾ اچن ها. يا وري گهر ۾ ڪا ڀڃ ڊاهه هجي ها. اهڙو ڪجهه آهي ڇا؟ نه، ظاهري طور تي مون کي ڪجهه به نظر ڪونه آيو ۽ ٻيو ته يار مان اڃا ننڊ ئي ڪونه ڪئي. ڦير اٿئي ها، ڪو ڪجهه خلقو اٿئي ها، مون کي ته ڪا خبر پوي ها نه. ها ته پوء سوڍا ان جو مطلب ته صاف ظاهر آهي نه ته چاچي شاهه مراد يار پاڻ مرادو پنهنجو گهر خالي ڪري ويا هوندا. تون ڇو ٿو پريشان ٿين؟ يار صالح، رازداريء جو راز ته ڏسو. چاچي شاهه مراد ڪنهن سان ڳالهه به ڪونه ڪئي. يار چپ چپاڙيء ۾ گهر کي تالو هڻي ٻارن سوڌو ائين نڪري هليو جو ڪنهن کي خبر ئي ڪونه پئي. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.